3, 2, 1, duchleg, bada spevka. Hajmo. Ko? Ko? من اما هنا من فلتشي دا متشاوه او ميكياج انا ما ميك اب من ماسكارا من اسفنزا فراكم تي ماسكارا من هنا صالون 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 ارشغا كيكيله ايشكي بكاري ارشغا ارش افرد بكاري ميكياج بلان كي بكاري هنا ميك اب ارتست اه تواوا ميك اب ارتست فرمان لا ميك اب ارتست ميك اب ايشنيا ميك اب ارتست ايشكي من جريده فيها جريده من قلم فيها قلم من راديو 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 ايشي راديو اي اعلام يعني راجل انت شبنا من رسمك شي رجنا منوس لا طلاوا رجنا منوس طلاوا او شي دايبه دصا عفرا بكر جان خير عفرا باش الرواديب تعمل بس دوره ده تنزاني و ده بوينت تنزاني اي كوا ديسوسو اما هنا مني انا وانا انا اردن بي ارد من هنا بي اي بيجمو بيجن اما هنا اما من برنجا من بيجن اقرب برنجا برنجو كان دانا كلانا من شو لا اقرب برنجا كي كي لا ايشكي او انا انا وا نا دي شتيت كوتشو بي دايكم او انا رجع ما يرجع شبنم نان دايكم شي بي ام بلا هنا شبنم من بيجن بي باشا هنا داي دي دي ذكر ناكم نا نمك ايشكا اوي وا خجي خان خجي خان توشي بس بقورن ايشنيا نا نا سيركا توشي بي كاغوران ارد بي شبنم تو نازانه تو بكر من دانا هين قنمو ايه كاك ايه من بيجنم بي ايه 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 ايه